باور۔ آزمانکار عمر عثمان۔ میتگ ءَ آس کپت، وہدے شکر ورنائیں باور ءِ میت گس ءَ آرگ بوت۔ باور 2 سال پیش کار ءُ روزگار ءِ درگت ءَ مزن شہر ءَ شتگ ات۔ باور ءِ شہر ءَ روگ ءَ پد گس ءِ جاور بدل بوتاں، نیزگاری ءَ ازگاری ءِ جامگ مان پوشتاں۔ سکی ءُ سوری شادہاں بدل بوتاں۔ چد ءُ ساری باور ءِ بلک حسین، جنوزامیں مات درناز ءُ دوہیں گوہار رکسانہ ءُ شرناز زند ءِ ہمک دابیں مشکلانی آماچ اتاں۔ نادراہی ءُ بیماری چانٹ ءِ مہمان اتاں۔ اگاں سہب ءَ ارد است ات، گڑا سبارگ ءَ بیناری ءُ شد ءُ لاپ روچ شپ کت۔ باور ءِ کسانساری ءَ پت ءِ میانی سند ءِ بیران ءَ کہول سرین پوش کتگ ات۔ ہمک روچ بدحالی ءُ شدلاپی مات ءُ بلک ءِ گس ماں گس ءَ زہگانی گتی ریلیانی شودگ ءُ مہنجل ءُ ایرانانی مشگ ءَ باور وہد ءَ ساری ورنا کتگ ات۔ باور چوک بالاد، دراج ءُ شتنگ ڈیلیں ورنایے ات۔ آئی ءَ میٹرک ءِ چکاس دیگ ءَ پد رزلٹ ءِ ودار نہ کت ءُ مزن شہر ءَ زندمان ءِ نگیگیاں تیلانک دیگ ءِ درگت ءَ پاد ماں سواس ءَ جتاں۔ مزن شہر ءَ باور ءِ ہدامرزی پت ءِ دور سیادیں وارثے جہمنند ات۔ مات، بلک ءُ گوہارانی بازیں گوشگ ءُ مکن کنگ ءَ پد ہم آئی ءَ زندمان ءِ چکاس ءَ درک بست۔ مزن شہر ءَ پت ءِ سیاد علی محمد ءَ باور وش اتک کت۔ یک ءُ دو روچ وتی گس ءَ مہمان کت ءُ دیمتر ءَ آئی ءِ مزن شہر ءَ آہگ ءِ مول ءُ مراد جست کت۔ باور، تو من ءَ دل نہ بئے کہ ترا جست بکناں، بلے اے کندہ ناتراشیں دلیں پیوست نہ بیت۔ باریں تو ہال کن، دوئیں چورکیں گوہار، مکہیں مات ءُ پیراں سالی بلک میتگ ءَ یلہ داتگ ءُ ادا اتکگ ئے، بلکیں گوں کہول ءَ نہ وش ءُ ناراض کتگ ءُ اتکگ ئے۔ لالا علی، من کہ کہول ءَ گوں نہ وش باں، گڑا منی مکہیں مات ءُ کلانہیں بلک ءَ ہوار کودکیں گوہارکاں کئے پوتیت؟ من داں اتکگاں ہمک روچ دپ پر ءُ ہالیگ کتگ کہ ترا پہ وت کارے ءِ شوہاز ءِ بابت ءَ بگوشاں، بلے زبان ءَ ہاٹی ءُ مجال نہ بوتگ۔ شریں کہ تو وت مرچی جست کت۔ باور جان، منی برازت، تو ہو کار، من کجام زبان ءَ تئی اے کودکیں بالاد ءَ شہر ءِ ناسرپد ءُ دزنپسیں مہلوک ءِ کرا کار ءُ روزگار ءَ ببراں؟ اے شہر ما دیستگ۔ اے شہر دور ءَ ہمینچو زیبدار ءُ براہدار انت، تہا چہ دو ہمینچو رزوا ءُ سیاہ رو انت۔ بلے لالا، تو مئے گس ءِ جاوراں نابلد نہ ئے۔ روچے ہزار رندا مات ءُ گوہارانی دیما من چو آپ ءَ کپتگیں پوڑا لیپراں۔ من وتی پچیں چماں زند ءُ ظاہریں کہول ءَ مانشا چگل دات نہ کناں۔ من گس ءَ پادے سرا پاد ایر بکناں ءُ آ لوگ پہ لوگ پوریاگری بکناں ءُ نانجاریں لاپ ءَ سیرلاپ بکناں۔ ہرچی ایں من وڑے نہ وڑے روچ ءَ دیما تیلانک دیگ ءِ جہد ءَ کناں۔ منی چک، چشیں نہ وشیں جاوراں زند گوازینگ ءَ ات۔ شہر الم ترا وتی بانزلانی چیرا پناہ دنت۔ من وتی دانکاں واپس زوراں ءُ باندا ترا وتی ہمراہ جاگہے کار ءَ براں۔ لالا، من ہمے امیت ءَ میتگ ءَ چہ زبر داتگ ءُ ادا اتکگاں۔ اگاں ہچ نہ بیت، بلے دو وہد ءِ نان وَ دست کپیت۔ علی محمد ءَ ایندگہ سہب ءَ باور وتی ہمراہی ءَ مارکیٹ ءَ برت گوں۔ باور ءَ شہر ءِ مزنیں دگ ءُ دہکان ءُ گاڑیانی بابت ءَ اش کتگ ات، بلے چماں ہچبر نہ دیستگ ات۔ باور ءَ ایشانی گندگ ءَ پد ہیال کت۔ باور ہمیش انت تئی واہگ ءُ وابانی منزل، مدام ایوک ءَ ہمیشانی کسہ ءُ آیات اش کتگ ءُ واب ءَ دیستگ انت۔ بلے مروچی اصل ءَ رنگ ءُ نور ءِ دنیا ءَ سیلی سیلان ات۔ چش مہ بیت شہر ءِ جلواناکی تئی ارمانانی دیما مہکمیں کلاتے بہ بیت۔ گوں ہمے ہیال ءُ جیڑگاں انچش علی محمد ءَ وتی چپی دست ءَ گوں باور ءِ راستی دست ءَ کپنجا کنت ءُ آئی ءَ پشت ءَ کشیت۔ بچک ہیال کن باور جان، اے شمئے میتگ نہ انت، گاڑی تئی جند ءَ لگت دیاں۔ چشیں بے ہیالی کجا گردگ ءَ ئے؟ شریں منی ہیال گوں تو ات، دگہ گاڑی ءَ تئی پادانی لنکک زبہر کتیناں۔ باور ہشک ءُ حیران بوت، بلے آئی ءِ زبان ءَ ترکے نہ سست۔ منی چک، کمے تاگت کن، آ سئیں لینٹاں گندئے؟ ہردیں سہر روک بیت، اے درائیں اولاک اوشتاں، گڑا پاد شپادیں مہلوک دگ ءَ کراس کناں۔ باور ءَ پہ ہئو سر سرینت ءُ کلئی ءَ پد سہریں بتی روک بوت ءُ علی محمد ءَ باور ءِ دست گپت ءُ مزن دگ کراس کت۔ منی چک، اے لینٹانی دکان ءِ واجکار منی کوہنیں دوزواہے۔ سیٹھ ءِ کرا ترا براں، امیتے مارا ناامیت نہ کنت ءُ چوناہا سکیں شریں بکالے۔ اے ہما وہد ءَ کہ ہندوستان ءُ پاکستان یک بوتگاں، برطانیہ ءِ زمانگ ءُ راج بوتگ، سیٹھ ءَ ہمدا بیپار کتگ۔ وہدے ہندوستان ءُ پاکستان پیک بوتاں، گڑا سیٹھ ءَ وتی کہول ہندوستان ءَ دیم دات، بلے وت گوں دو بچکیں چکاں ہمدا کاروبار سنبھالت۔ اے لین ءِ لینٹانی گیشتر دکان سیٹھ ءُ آئی ءِ چکانی اَنت۔ اگاں سیٹھ ءَ ترا وتی کرا کار دات، تئی دوشش ءُ منی مزنیں بارے سبک بیت۔ مرد، نی منی یکیں گپ ءَ دلگوش کن۔ باور ءَ علی محمد ءِ چمانی تہا چارت ءُ گیشیں گپانی گوشدارگ ءَ پہ درائینت۔ جی لالا۔ ہئو، من چے گوشگا اتاں؟ ہئو، راستی۔ اے تئی چکاس ءَ بنداتی روچاں وڑ وڑیں ہنر ءُ علت کناں، بلے نبا کنئے، دلگران بہ بئے یا رد بہ کپئے۔ بلکیں گوں ترا انچش بکناں، گوشئے ترا کارا دارگ مہ لوٹاں، بلے تو بس آہانی حکم ءِ گلام بو۔ تو اگاں آہانی دل ءَ جاگہ کنگ ءَ یک برے سوبین بوتئے، رندا دست ءَ سر ءِ چیرا کن ءُ وپس۔ دراجیں پنت ءُ سوچ ءَ پد علی محمد بکال ءِ دکان ءَ پترت۔ دروت ءُ درہبات بوتاں۔ سیٹھ ءَ علی محمد وش اتک کت ءُ دست ءِ اشارہ ءَ کرسیانی سرا نندگ ءِ ازم دات ءُ سیٹھ گالی بوت۔ بلوچ صاحب، آج آپ نے یہاں آنے کا کیسے کشٹ کیا؟ علی محمد ءَ مزنیں ٹہکے جت ءُ درائینت، سیٹھ صاحب، حاجی کیا کریں، فرصت ہی نہیں ملتی۔ مصروفیات کچھ ایسی ہیں کہ سانس لینا بھی دشوار ہو گیا ہے۔ بس آج من ہی من میں فیصلہ کیا کہ جناب نٹو لال کے آستانے میں ماتھا ٹیک دیں اور حاضر ہو گیا۔ دوسری اہم بات، یہ لڑکا جو کہ میرا بھتیجا ہے، ابھی ابھی گاؤں سے آئے ہیں اور روزگار کی تلاش میں ہیں۔ سوچا آپ سے مل لوں، شاید اس کا کچھ بھلا ہو۔ اچھا، لیکن یہ تو ابھی کمسن بچہ ہے۔ چلو چھوڑو اس بات کو۔ گاؤں سے کجی لائے ہو تو کل سے میرے یہاں کام پر آ جائیے۔ پہلے پہل بنا کھجور کے علی محمد آتے نہیں تھے۔ کیا یہ بچہ مکران سے نہیں آیا؟ یا ابھی مکران میں کھجور پکتے نہیں؟ نٹو صاحب، گاؤں میں کھجور کا سیزن تو ہے، مگر ان کے باغات نہیں اور کافی تنگ دست ہیں۔ اچھا، اچھا، ٹھیک، اس کو چھوڑ۔ بیٹا، آپ کو اردو آتی ہے؟ جی جناب، باور ءَ پسہ گردینت۔ بیٹا، کتنے تک پڑھے ہو؟ جی جناب، ابھی میٹرک کا امتحان دے کر آیا ہوں، ابھی تک نتیجہ نہیں آیا۔ اڑے علی محمد، یہ لڑکا تو اپنے کام کا بندہ ہے، پڑھاکو بھی ہے۔ آج کل شہر میں ایسے ہونہار بچے کہاں ملتے ہیں؟ سارے پان اور بیڑی کے چکروں میں پڑے ہیں۔ بیٹا، تم ان چیزوں سے پرہیز کرتے ہیں نا؟ چریشی ءَ پیش باور پسہ بداں، علی محمد ءَ دپ ءِ ہبر چانپت ءُ گالی بوت۔ نہیں سیٹھ صاحب، یہ کبھی ایسی صحبتوں میں نہیں پڑا اور آئندہ بھی ایسے چیزوں سے بھی پرہیز کرے گا۔ یہ انتہائی ایماندار اور شریف النفس بچہ ہے۔ اڑے علی محمد، اتنی باتوں میں ہم نے چھوٹے کا نام تک دریافت نہیں کیا اور آپ نے بتایا نہیں۔ ہاں، واقعی میں ہم وری نام تو بتانا بھول گئے۔ جناب نٹو لال صاحب، اس کا نام باور بلوچ ہے۔ باور؟ ہاں، باور، یعنی صدق، یقین، بھروسہ۔ مطلب کہ لڑکا اپنے نام پہ گیا ہے۔ نٹور صاحب، آپ ایسا ہی سمجھیں، درست فرمایا۔ تو پھر علی محمد، آج سے یہ آپ کا نہیں، میرا بچہ ہے۔ آپ ان کا چنتا نہ کریں۔ چائے پی کر بیٹھنا ہے تو بیٹھیں، آپ ہی کی دکان ہے، وگرنہ خدا حافظ۔ سیٹھ نٹو لال ءَ باور وتی ماڑی ءَ چو چکا دل ءَ داشت۔ آئی ءَ وتی دکان ءَ کار دات۔ سہب ءِ بیل ءَ باور ءَ دکان پچ کت، ساپ سپائی کت۔ نٹو لال ءُ آئی ءِ زہگ دکان ءَ اتکاں ءُ باور ءَ کالج ءَ دیم دات۔ باور ءِ وانگ ءُ گس ءِ ہرچ دراہ سیٹھ ءَ وتی کوپگ ءَ زرتاں۔ روچ پہ روچ باور ءِ زندمان بدل بوان بوت، نیزگاری ءِ جمبراں برت ءُ وشحالی ءِ نوداں شنزت۔ میتگ ءَ مات، بہلک ءُ گوہارانی زند ایمنی گوزان بوت۔ ہر دو گوہار مات ءَ اسکول ءُ مدرسہ ءَ وانگ ءَ داتاں۔ سیٹھ نٹولال ءِ اوست ہمک روچ باور ءَ پہ ودان بوت۔ آئی ءِ محنت ءُ ایمانداری ءِ پجاری بوت۔ کالج ءِ دوئیں سال چون گوستاں، کسے چہ کسے ءَ معلوم نہ بوت۔ انٹر ءِ چکاس ءَ پد یک روچے باور ءَ گوں علی محمد ءَ درائینت، لالا، منی دل میتگ ءُ کہول ءَ پہ سک بند اِنت۔ من وَ سیٹھ ءَ گوشت نہ باں۔ تو چش کن، یک روچے بیا واجہ ءَ بگند ءُ منی میتگ ءَ روگ ءِ ازن بگر۔ باور جان، اے گپ تئی وَ راست اِنت۔ مروچی کساس ترا 2 سال ءُ 3 ماہ بیت۔ من مدنی ہما وہد ءَ وتی دل ءَ گوشتگ کہ تو 2 ماہ ءَ گیش نہ نندئے، بلے جی بات تئی دل ءَ، اے کسانیں بالاد ءَ۔ منی چک بیبگر بو، سہب ءِ اولی بیل ءَ من وتا شمے دکان ءَ وتا سر کناں۔ سہب ءَ باور دکان ءَ پچ کنت، صاف صفائی کنت، سیٹھ نٹولال گوں وتی چکاں دکان ءَ کیت۔ کالج ءِ چکاس ءَ پد باور ایمن ات کہ پمیشکا سیٹھ ءِ بازیں کار ءُ چلوپگ آئی ءِ دست ءَ اتاں۔ کارے ادا، کارے اودا، بلے باور ءِ دل ءُ دین دکان ءِ دروازگ ءَ اتاں۔ باریں لالا علی محمد کجام وہد ءَ بیت ءُ منی اجازت ءَ بگیپت۔ ہمے ہیال ءُ گمان ءَ پیڑتگ ات کہ سیٹھ ءَ باور توار کت۔ باور بیٹا۔ جی انکل۔ بیٹا، آج کل اداس اداس سے رہتے ہو، کیا پریشانی لاحق ہو گیا یا گھر والے یاد آتے ہیں؟ نہیں جناب، ایسی کوئی بات نہیں۔ باور بیٹا، آپ کیا سمجھتے ہیں؟ آپ 2 سال سے زائد عرصے سے ہمارے پاس ہیں، ہم تو 1 گھنٹے میں من کا حال پڑھتے ہیں۔ 2 سال تو کافی لمبا عرصہ ہوتا ہے۔ جی انکل، آپ نے درست بھانپ لیا۔ اچھا، تو پھر ابھی کسی آدمی کو علی محمد کی جانب بھیجتا ہوں، وہ آ کر تمہیں مارکیٹ لے جائے تاکہ تم اپنی سودا سلف کر سکو۔ جی واجہ، بہت اچھا۔ ہمے گپ ءُ ہالانی نیاما علی محمد دکان ءَ اتک ءُ سر بوت۔ سیٹھ نٹولال ءَ علی محمد گوں وت دلگوش کت ءُ درائینت، یہ رقم لے لو، باور کو لے کر مارکیٹ جانا اور اچھے طریقے سے بچے کا شاپنگ کرانا اور ہاں، واپسی پر گاؤں کا ٹکٹ کٹوانا نہیں بھولنا۔ علی محمد ءَ باور زرت ءُ مارکیٹ ءَ شت۔ باور ءَ دل ءِ تب ءَ گوہار، مات ءُ بلک ءِ ہاترا چیز گپت۔ شاپنگ ءَ رند باور پدا دکان ءَ آتک، سیٹھ ءِ دست گپتاں ءُ دل ءُ چماں داشتاں۔ میتگ ءَ روگ ءُ زوت آہگ ءِ گوندوے دات۔ سیٹھ ءَ راستیں دست آئی ءِ بڈ ءَ جت ءُ اجازت کت۔ ایندگہ سہب ءَ علی محمد ءَ باور میتگ ءِ بس ءَ نادینت۔ کساس 3 کلاک ءِ سفر ءَ پد دو اسپیتیں ویگواں کہ کانچ سیاہ اتاں، بس ءِ دیما اوشتات انت ءُ ہر دو گاڑیاں سے سے اسپیت پوشیں مردکار در اتک ءُ بس ءَ سر کپتاں۔ آہاں وتی کارڈ بس ءِ ڈرائیور ءَ پیش داشت ءُ بس ءِ پٹ ءُ پول بنا کت۔ کلہے ءَ پد چہ ہما مردماں یکے ءَ دست باور ءِ نیمگ ءَ شہار دات ءُ درائینت، وہ ہے حرامزادہ۔ ایشاں چہ یکے ءَ باور ءِ کالر گپت، دگہ یکے ءَ گورجیگ۔ بس ءِ تہا کشان کت ءُ وتی گاڑی ءَ سوار کت۔ چماناں سیاہیں پٹی بست ءُ گوں وت برت۔ ہر دو چمانی مچاچانی جپتی ءَ باور ءِ چست کنگ ءِ ہال رسانکدر، چاگردی گل ءُ ٹی وی نیوزاں چو جنگل ءِ آس ءَ تالان بوت۔ ملک ءِ دو چیر اندریں ایجنسیاں ہواریں آپریشنے ءَ پد ہندوستان ءِ جاسوس باور بلوچ ولد بالاچ بلوچ دزگیر کتگ۔